Bismillah, salatu wassalamu ala rasulillahi sallallahu alaihi wasallam. Darsiin ahyaa kitaaba Mata Rajulmayya baabaa jawaazimaa keessa jira. Jawaazima keessaa jawaazimni kuni bakka meeqa baay'anne? Bakka lama baay'anne. Alladhi fi waahidan alladhi yajzimu fi layli. Khafii lama jazamu kuni 11 kudha meeqa jenneen? 11 jenneen. Kun gaa inidha. Haati baaba kanaa maali? Inidha. Dagartee fiilii lama jazamtu keessa haati baaba kanaa inidha jechuudha. Inni fakkeenyaaf iyyasha idhibkum inni maal jennaan? حرف شرط جازم يجزم في الأول وفي الشرط والثاني جواب الشرط. يشاء فعل مضارع مجزوم بين على أنه فعل الشرط ده. يذي فعل مضارع مجزوم بين على أنه جواب الشرط توري. وما تفعل من خير يعلمه الله. ما اسم شرط جازم يجزم في الأول وفي الشرط الثاني جواب الشرط. تفعل في المضارع في مرة في متداتها. تفعل في المضارع مجزوم على أنه فعل الشرط وعلامة جزمه ماذا؟ حسن انتو. يعلم في المضارع مجزوم على أنه جوابه شرط وعلامة جزمه سكون ta'a. Kun akkasii malee kanaaf gartee kuni haati baaba kana eenyu jennaan inni wanni binaa asmaa'ini kuni maanaa isaanii maanaa inni dhaatti tadmiina goosifaman jechuudha. Yoo fedhe manii ta'uu danda'a. Man ya'amal su'an maan maal irratti dubbatame inni ghayrul aqil yookiin aalim ghayrul aalim irratti dubbatama. Maniin immoo ghaaliba maal irratti dubbatame inni aalima yookiin aqil irratti dubbatama jenne. Man ya'amal su'an يجزى به. من اسم شرط يجزم في الأول الشرط فعل الشرط والثاني جواب الشرط. يعمل في المضارع مجزوم بمن على أنه فعل الشرط. يجزى في المضارع مجزوم بمن على أنه جواب الشرط وعلامة جزمه حذف حرف العلة من آخره ويل ألف والفتاة قبلها دليل عليها جنان جيجو. أي أمو كون قرتي مالي مهما كون مالي مهما كون من شيء كاين سني اسم بسيط قرتي اسم مركب لا مركب من مهما وما من شرطية على الصحيح موضوع لغير العاقل. نقول مهما كون اسم لغير العاقل كما كمان كان يدني akka maamiiti. Fakkeenyaaf وأنك ما تهمري القلب يفعلي akka jisan garteera. أغرك مني أن حبك قاتلي وأنك ما تهمري القلب يفعلي جنري أما قم مالي ملال مهما تأمري القلب يفعلي جمال. من يقول اسم شرط اسم شرط جازم جن يجوز في لين الأول في الشرط والثاني جواب الشرط في محل رفع ماذا مزنجني تأمري في المضارع مجزوم بمهما على أنه في الشرط وعلامة جزمه حذف النون لأنه من الأفعال الخمسة التي رفعها بثبوت النون نصب جزمها بحذف أن تأمري يأتي سما تديجو فاعل تاتو القلب مفعول به. يفعل ماذا فعل المضارع مجزوم بمهما على أنه جواب الشرط وعلامة جزمه وعلامة جزمه السكون. أوريكا لضرورة النصب. ضرورة النظم يهون لقافية النا لقافية الشعر يفعل تلمي يفعل يقول ضرورة النظم تكون قرتي عند مالتي ولا لو يجوغنتي اللي برا أرواجو ولا لو أفن دبين زاني كوري كجلتو مالكورن كنا مليس لا يفعل تري يجو هاي أخونا ما سبنا ما جنن. أما إزمال. إزما رجع ما إزما كنا ما حرف ولا سيجنن خلافة كثيرة ما جن إزما جنن. على سيد على سيد جنان خلاف قبديجو. خلاف قبديجو ليه رجبت إزما يجو أنا ما جنن ويزم بي ومهما أي متى أنا أنا إزما جنن وأي سما أن وحرف إزما كأي وباقي الأدوات أسمع جنن رأي أكذي يجو هون حرف في إزما بله إزما بأن إني مله تون أسماء جنن بله إزما على سيد ماله حرف لا يجو ولا إزما يجينا فكأني إزما تقوم أقوم جد إزما كم تيرا بقولنا. إزما تقوم. حرف النبي على سير التقى إزما حرف شرط جنة جازم يجزم فعلين الأول فعل الشرط والثاني جواب الشرط مبني على السكون جنان. تقوم فعل مضارع مجزوم بإزما على أنه فعل الشرط وعلامة جزمه السكون وفاعل ضمير مستتر وجوبا تقديره أنت تو. أقوم فعل مضارع مجزوم بإزما على أنه جواب الشرط وفاعل ضمير مستتر وجوبا تقديره أنا تايجو. هيا أيا أما ذكرت خبرها معلمة أيو معربي النبي أيو ما جنن معربي أيين جتشو إسين بيحصل ما تداوي إلى جنن حسب وارد دافع قرمتو تيني ما تاتي معناه سيرة ما يو أقل تدافع قرمتي أقل تاتي يو مذكرة دافع قرمتي مذكرة تاتي وما تدافع قرمتي سفك كاتي جزين وكير مال إبدا قبل سيبتي أيما تدعو فله الأسماء الحسنى جنن أما هم مال أي اسم شرط جازم يجوز الأول في الشرط والثاني جواب شرط مفعول مقدم عليه تدعو خناتي منصوب علامة النصب فتاة زائدة في آخره. مفعول مقدم تدعو خناتي ما زايد هذا. ما في انتين يصير. يصير معرب تادي أيين كن. أيون قرتي وعربت مالو تد وصدر وصل هذا من الزب جا قافس والكوس وصل فاقي تقرأنا قرانا. أما يصير نستي مال أيين معرب هذا يصير معرب بيصير ما تدابو إليه يجو. إذا قد إضافة يصير إضافة لازم تيوان تادي بي إضافة مال. إذا قد غالبا إضافة لازم إضافة اسم خواسي نيوتر خواسي اسم الرأي معرب تادي يجو. ما نسيت زايدة يخنو سلا جنان سلا جن تعدبا أنا مصاب كلام قرتي أنا قرانا خيرتي ما جنان سلا جاب ما يجي ما يجو زايدة يجو. تدعو في المضارع مجزوم بأي على أنه في الشرط وعلامة جزمه. حذف النون قال لأنه من الأمثلة الخمسة التي رفع بثبوت ونصب وجزم والواو ضمير لجماعة الذكور مخاطبين في محل رفع فاعل من السكون، والألف تقتضي الفرق بين واو الضمير وواو جزء الكلمة في غير الرسم العثماني. فله الأسماء الحسنى. أما استمال ما الفاء رابطة لجواب يعني وجوبا جنة لكون الجواب جملة اسم، لكون الجواب جملة اسمية جنة. لا، وقرن بفاء جواب وحتما جواب اللو جعل لين أو غيرها لم يجل، وقرن بفاء جواب حتما جواب اللو جعل لين أو غيرها لم يجل جتن جوابتك خا إني دام يخن براتي شرطي تهون ديني ما نقول فاتك انت تيجي هو كم فاتك انت بكم فاتك انت ولا بكم بكتر بينه اسمية طلبية بجامدي وبباب كتب وبتنفيذ جنة يو جملة اسمية يوكن طلبية يوكن صوفة قبات يوكن قدي قبات bakka torban sanitti jawaabni maaliif qindaa'ee dhufuu qaba? Jawaabni faatti. Faatti qindaa'ee dhufa jechuudha. Kanaaf gartee maal jennaan ogruun bifaa hatman jawaab walloo ju'il sharta li'in oo gayrihaa lam yanjicil jee. Tanaaf gartee maal khulaasa akkasii. Tanaaf faatiin kun maal jennaan raabitatun lijawaabin wujuuban jedhu koolu jawaaba jumlatan ismiyatan jechuudha. Falahul asmaa jechuun mara mala lahu allaamu harfu jarri mabni wal fati. Maaliif mabni wal fati ta'e? سالب الضمير ضمير تقو، ضمير تقو بدل ما جميل فتح يعني والهاء ضمير له جنة، والهاء ضمير له المنزه عن الذكورة والأنوثة والغيبة في محل الجر باللام مبني ضم الجار بن متعلق بأي الوقوع خبرا مقدما ثاني على اسماء مال مبتدأ مؤخر مرفوع علامة رفعه ضمة الحسنى صفة صفة للأسماء أو نعت له وصفة تطبع موصوفة بالرفع علامة رفعه ضمة مقدرة على غير ما التعذر لأنه اسم مقصود جنة، اسم مقصود تقدر عليه جميع الرقاته للتعذير نجا. ومتى عمل لي متى كقوله أنا ابن جلاوة الله الثنايا متى أدعي لما متى تعرفوني يعني المجلات جل المجلات متى الله الثنايا جبر متى أدعي لما متى تعرفوني قافان إمام فرع لما خاي إيه نبيت يوخين قافان إمام متى فرع هاي نبيت اللي جوتوني من إمام قافان فرع هاي مولو بلوت جل أقرتني نبيتني تقاو قرتي إيه متى أدعي لما متى على راسي قافان إمام متى تجر فرع هاي نبيتني يجولي. Jalaa jechuun gaa nama أنا ابن رجل جلال الأمور يكون نما وهند كشف وهو هند دري باسو يكون ذا هذا يجوا وطلع الثنايا متى عضي أما خوف شاين كان يمال ما متى عضي الأما إمامته تعرفون جنة متى قلنا مال اسم شرط جازم يجوز في الأول في الشرط والثاني جواب الشرط جنة متى قلنا مالك أما ظرف يرابرني إنه إني خامل مال متى قلنا اسم موضوع لدلالة على الزمان مال في محل نسبة لظرفيتها زمان جنة بظرف في محل نسبة لظرفيته من السكون تجنة مال يبني على شرط شبان. Shibaan wanta zarfiidhaan. شبان معنى لزمن معنى من ال Maana min بابا كنا بابا خياتي عندنا ما جنن لزمن معنى من ال معنى إن جيجو لزمن معنى إن جنان جيجو لزمن معنى إن ثاني ونيتا أضع في المضارع مجزوم بمتى على أنه في الشرط أدع الجنة ما استمالي مكانة تدوى مالي أدع الجنة سلا أدع يجمع أدع في المضارع مجزوم بمتى على أنه في الشرط وعلامة جزمي وعلامة جزمي السكون سكون مقدر بيركن تخلصي انت عايز ساغرين دوري خلاص إني أكسي أداي فاعل وجوب رانا كثيرة الإمامة مالته مفعول به منصوب تعرفه في المضارع مجزوم متى على أنه فعل الشرط وعلامة جزمه السنوني لأنه من الأفعال الخمسة التي رفع بالثبوت ونصب وجزمها يسنون ونون الوقعة واليوم دبر المتكلم على مفعول به من السكون ترى متى ما ذلك mataan kun أداي فعل الشرط تعرفه كنو taarifuun immoo jawaaba sharti. جواب شرط نون تيجي نوني وقعة نوني الرفي سنو Nuni rafiisa. كتمتي جتها تعرفونني ذلك كذي Nuni wiqaayaa immoo تقل كسرت على الفيل إن دخلت على الفيل أو تقل آخر الكلمة أن التغير إن دخلت على الاسم والحرف يعني تعرفونني ترى ما ترى رقتم Nuni suntu godhamee. أنا رقتم يجو وأيانا Eedee jechuudha. وأيانا ما تقوم مالي ما أيانا قرتي مالي كانت اسم موضوع للدلالة على الزمان ونس ثم موضوع من معنى شرط يجو خمتا اسمي متى ركوة يجو إلا أن بينهما فرقا موجود الأول أن متى أكثر استعمال لقدام متى فيدمنا حتى قال ردي كنت كتب الجمهور ساكنة على كون الشرط وجاء ذلك بعض المتأخر اسمي بقرتي قدام زمان فيدم تيجو وقلة استعمالها شرطا قليل اسمه شرطي تاتي قرتي هو سيرا قليل يجو وقل ما يجاز بها ولهذا لم يحفظوا سيبوه قدام سيبوه قرتي متى أيانا هنمو ندي سنجن قالت من هو الثاني أن أيانا تأتي غالبا ترد في موضع تفخيم يسألونك عن الساعة أيان مرساها جن ولا تفخيم غافية يسأل أيان يوم القيامة ما الجنة كان خلت ترد ولا شرطي إذا ترتم قليل يجو إسنا كمال تما Tafkiin jechuun وأنت قديس يجو تعظيم يجو أيان مرساها يجو قال guyyaa qiyaamaa kan بخلاف متى فإنها تستعمل في موضع التفخيم وغيره متى. Hundattuu ni fayyadamti jenneen. والثالث أن أيانا قد تختص بالمستقبل، أيانا مستقبل قبطي، كما جزم به ابن مالك وجماعة، بخلاف متى. متى نمو فإنها تساوي للماضي والمستقبل لكتب تاتي، لكنه في الإيضاح والمفتاح أطلق بها للزمان ومثله بأيانا جل كتب كذا تاتي كم جرا إسي بأيانا الرقدة غالبا كنت قبل كتكت مال تغرى غير ما قبل نجو كقولي بكن أي فأيانا ما تعدل به الريح تنزلي جنرين وأينما تعدل به الريح تنزلي أكيد جوتي قاملا فكان يما كما جبل إذا النعجة الأجفاء كانت بكفرة فأينما تعدل به الريح تنزلي يمني أمال أينما تعدلي كما لما معنى إذا كانت النعجة الحسناء بمفازة بعيد قرى فتاتي فبأي وقت تعدل به الريح تنزلي جي جي قرتك اللي سول كتابي وكان حالي مجايبي كبوتي يمني فأينما تعدل أما خنا مال أيانا كن أيانا مقامة. ايوه، اسم زمان، اسم زمان ايان اسم شرط جازم يجزم في لين الاول في الشرط والثاني جواب شيء ما الناس ولا البدل زمنيان توري فايان ما تعدل يجون زمن يجون فايان ما تعدل ما جنين زايد وفصل النبي تعدل في المدار مجزوم بايان على انه في الشرط وعلامة جزمه سكونته به جار متعلق بتعديل كاف الريح فاعل تعديل غير تنزيل في المدار مجزوم بايان على انه جواب شرط وعلامة جزمه السكون وحرك لكافية الشرك وأيان ما تعدل به الريح تنزل يجوجو البران دبي سوا ولد ديني بكون ريجو تنزيلي البران البران يت البران عربات البران عربات كذا غري مله ضرورة شيري خينو كان يجو سلا تنزيل تري يجو هاي أخو مله وأنا ده مسجد أداة شرطي خيسا ورا في لي بجزء خيسا تقينيو أن ما كامن ظرف المكان ني مكان بخايمني دم سب دمين ما شرط إيجا أصلي تكسي بر أصلي تكسي بابا خير خيسا تندون مال ما نامني كيسا بر معناه إني كيسا بر يعني أصلي بابا خنا هاتي بابا خنا إني ده كتنابو في ما جوجو ممني جدا ماني إذا مني معناه إن جنان يجو كقول لال فأثبت أن تاتيات فأثبت أن تاتيها تستجير بها تجد حطبا جزلا ونارا تأجج يعني نرى فأصبحت لال أن تاتيها تستجير بها تجد حطبا جزلا ونارا تأجج أما قال أقول قرتي سد تستجير بها سيدا قرتي دلما جوربا تدا تجد حطبا جزلا ونارا تأجج فأثبت أن خراب دينورتي أن قمال اسم شرط جازم يجزم في الأول في الشرط والثاني جواب الشرط في محل النسب على ظرفية مكانية أجيغا مكانية كثيرة هايا تك أما قصدي زمان تهني ملال أن تأتيها تستجير بابكم تلفت توت ينن إذا قلت أمس ما نما مكانة تيسي وكيل للزمان هي تك تك معنا زمان نقبض وكيل الهلال هي كل جامع جرا وكيل الصلاة هم دعوة تيسين سكلمة فأتوها سكم الناس تقوم جوران هاي تمام مكان أبر يو زمان تو تيسي إيه مكانة تو تيسي يجو أما تأتي مال في مدار مجزوم بأن وعلامة جزمها أصفر في الدم آخر وهي في المجنن وهي الياء والقصة قبلها دليل عليها تأتيها فعلي أنت فاهم أنت كده جرو تستجري كل ما بدلين يخنا راته تأتي خنا راته بدلين تستجري كل بدلين يجي تأتي خنا بدلته والبدل يتبع المدل يتبع بالجزم سكون يجو تجدي خنا جواب تجد في المدار مجزوم بأن على أنه جواب الشرط وعلامة جزمه سكون تو قدرات بدلته أن أثبات أن تأتيها تستجير بها أجوني بدل غيرته تأتيها أنا بدلتها تلافو جواب نين تجدي خنا تجد حاجة طبعا جزلا ورانا تاجج جمانا غيرته دبي خنا مالينا فصرت أي مكان تأتيها تستجير بها مستجيرا بها مما تخافه تجد حطبا قويا نار جبا غيرته ونارا تأجج فتهتدي بها لمحل القرى والديابة تيجي مكسيو ريته يبد بالبلد جرته غيرته قد خيسوم ما تخيسوم بيت خيسوم كغيرته خيسوم ميسن أغرتا ورا غرتي أنا ربسين جاني جين هونغا إنجنين ما تقوله وحيسوم عليه حيسوم إني حيسوم كونين مالك جالسين ونسين خامتهم مالك اسم موضوع للدلالة على المكان إذن زمان مكانها بخيمتي اسمه يضمن معنى مالتي معنى شرطي معنى إني كيسا قبضي يا جماعة إني أصل تي معنى مكان دلالة قبضي أمو معنى إيه شرطي كيسا قبضي يا جماعة تنافس تي ما جنان إيه اسمه اسم شرطي جنان يا جماعة سلا مكان سين أصل ظرف المكان ترتي أمو بس معنى مالتي معنى شرطي كيسا قبضي يا جماعة ما جنان مالك حيث ما تستقيم يقدر لك الله نجاحا في غابر الأزمان كذا جنان حيث ما تستقيم يقدر لك الله نجاحا في غابر الأزمان حيث ما تستقيم مال حيث ما اسم شرط جازم الأول في الشرط والثاني جواب الشرط في محل نسبة للظرف في المكان يجيك حيث ما تستقيم يجون بكريك تكيو السبتة كتيسة ولقد في يقول بعده يقدر لك الله نجاحا في غابر الأزمان يجون في باقي الأزمان يروح بدرا خير ربين يروح فا خيرتي سمير كيسة من ثبت ما جن نبت يعني من إيش دون تاني بكت جذبته قبل يجو تمام حيث ما تستقيم مال مانغا زي نين ما زي ده هاي تستقيم في المدار مجزوم باسم على أنه على أنه في الشرط انت ولا مزيد السكون تاجو يقدر في المضارع باسم على انه جواب الشرط تاجو. يقدر لك الله تقسم في الشرط ده يقدر له جواب الشرط كان نجاح مفعول غرتي مالتي يقدر قناتي في غابر الازمان يجون في باقي الازمان كده يجون غرتي وان رابع مالنا في اي زمان في اي مكان جت يرون فيتي هاتاتو يو غرتي دي وقت سواتي تربي ملكي سيف قدرا يجو تبرتي يجو. آية ما كنت أقول هاي سمارة وهذه الأدوات لا لما ميكا دبني ميجالي ميكا دبني ميجالين ولا تكرس دبني خوني كلها ما جنين أسمعوا عندنا مال ما قال يجو إلا إني في وإزما ريب دبني بر وإزم بي وما أي متى أيان أين إزما وحيثما أن وحرف إزما كي وما كلا أدوات أسمع جنين حرفين إني في إزما رين يركون أربعة فإنما حرفان إزما الله سينمو إزما مال الراجلتي ما جدين على الراجح رتي مالجين اسم ده تمالي الراجح رتي حرف حرف رجع اسم الراجح رتي حرفين إني نرمو اتفاق مالي حرفين جري خانم ما جنين أسماء يجو آية ويسمى الأول ما جنين غريب كروج رابر ويسمى الأول فيلين درا هم مالجام خبودامو جواب شرطي جانا جواب شرطي أنا وجزاء أنا وإذا لم يسلو الجواب أي جعل شرطا ما خريب تبنسان كره وقرم بفاحة من جواب الله جئل لإن أو غيرها لم ينجل شرط لإن أو غيرها لم ينجل جوابني تكون فيه يو قرتة إني وكان قرتة بلينسي خنا في الشرط تهون دنيا مالكون فاتك إنت هنا وجوبا فاتك إنت بكم يكتين بكا تربط اسمية طلبية وبجامدي وبما بكتل بلن وبالتنفيذ بكا تربط كانت يو جوابني كذي كنداير يكون سيني بسبب كنداير يكون جملة طلبية ذات يكون جملة قرتة اسمية ذات مال بكنا مال كنداير كمنا فاتك إنت إيش قبل وجوب اللي قالوا جواب جملة طلبية اللي قالوا جواب إيه اللي تراني بالفاي. بكتاجو اللي فكرت الجلسة ثمانية سنة حالي نواسي مثلا. سنين وحنا ثم كسديتها ثم كسديتها ثم فاتك إنت هم فاتك إنت إيش قبل ندير كم وجوب من جواب ته مال كون جملة بكا تربان كانت تيجو تكاو كذي قبادة يعني سيدي قبادة يو فكينيا يو جواب يو في نشتي أركني جواب الأمني شو جواب خنا جواب نكون يوني في بكواتر بقباتين ما قدر كمال كواجو فاتي كواجو تكا جملة اسمية في دي طلبية أمري فاده يكون جملة اسم قد كن دايرفت يكون جملة اسمية ذات أقسم سيني بسوفا كذا قباته ما جنان بكخنتي در كما جواب نكون مال كنداو فاتي كنداو تناو وقرم بفاحة من جواب اللوجين شرط لإن أو غيرها لم ينجيل إني يكون وان إني فاتي يكون وان فاتيرا بكبو وإني فاتيرا بكم جنان إذا الفجأة فايجو وتخلف الفاء إذا المفاجأة كما كان تجو إذا لنا مكافأة كانوا والدتي خلاصة كذا جوزن جيجو فاتيرا بكانوا بودي إذا فجأة كان تجو إذا لنا مكافأة كذا والدتي خلاصة كذا جوزن تمام إذا لم يصل الجواب لا يو جوابني خنتو لته أيو جال شرطا شرطي ولا مبيا خنتو لته يجو شرطي يو شرطي غوته شرطي بقسم بق شرطي خيسه إن بوسون تول جيجو أيو جال يجو غدمو شرطا جيجو في شرطي غدمو يو خنتو لته مال غدما فاتك إن ديسو كم نايجو كذي كم فاتك إن ديسو كم نايجو أيو جال يجو غدمو شرطا كذي جو سماه الأول خبزنا في شرطي جام خورمو جواب شرطي جام إنما جواب شرطي جام هون ولا تسمى شرطا ولا يكون شرط إلا جملة خبرية فعلية متصرفة غير مقترن في جنان يو غرتي مون في الشرطي خطوه فنتانه مال دانانه فاتك إن داو كم بكتي فاتك إن داو كم جنان بكتور بتكا جملة اسمية فاتو تكا ما كندايرفو تكا قد كندايرفو يكوني في صوفا في صوفا سيني في صوفا كندايرفو كذا كنا أنا ما جنان دركما مال كنداو كم فاتي كنداو كم وجب اقترانه بالفاي فاتي يكون وان فاتي ربكم وني فاتي ربكم مال جنان إذا فجأة يجب بالفاي يجب يحصل ربطه ربطين جايز وني سن دفتم مالي ولا هيرو رجو في الشرط في جواب شرطي خلا ولا هيرو ربط يجو سنغرتي جواب أنا جيجو لأن الجواب الحاصل به الربط مفقود وخصوصا مالي فاتي خن بربادن حرفين برام مالي من تاني فاتي قفتي نكما تقطع مالي بدن لما فيها معنى سوية فاتي مالي سوية سوية جمر وان تقبلت أصلتي سوية جمر هذا جمر أسباب كل ما هذا وي وولدتي دوب كيس أقبل ديك معنا زيادة لمناسبة الجزاء من أيس إن معنا التعقيب فلا فصل يكون أكوان قرتي وأنا قوام بود رفوتك تكا فأتي مالي مكان مناسب إنتو حرفين برات رفوت ندوي فلا فصل كمان الجزاء تعقب ولا شرط وكذلك بإذا كان الجواب ما دي اللفظ والمعنى اشترط مع الفاء اقترانه بقد اللفظ يجي وتقدير أنه أي يسرق فقد سرق أخ له من قولان. مثلا يسرق فقد. Kazaalika garte fa'iizaa kaanal jawaaba jawaabni ta'e maadii lafzi maadii ta'e wal maana maanatti illee yoo maadii ta'e ishtaraxa ma'al faayi iqtiraanuu bi qadammaas. Fa'aatti kanaa wajjin qadii qabaachuu qaba lafziidhaan. Wataqdiiran takka wataqdiirin jechuudha. Nahu la yasriq faqad saraqa akhun lahu min qabl. Yasriqin dabartee jettee bire. Faqad saraqa fa'aatti keessa qabaatee dhufe jechuudha. Nahu in yamsaska bi khairin fahuwa ala kulli shay'in qadir. Kun misaala maal jumlaa maal dimas kun jumlaa ismi yaga. In yamsas la lama in yamsas يوم مال إن حرف شرط جازم يجوز الأول في الشرط والثاني جوابه شرط يعني يمسس يكون في المضارع مجزوم بين لأنه في الشرط. أما ستي فاتين كان فهو على كل شيء قدير يكون مالي في فاتين اثنين. Amma alfaa جملات ما ده جملات اسمية. جملة اسمية صدرت بالأسامي فاسمية أو بفعل فجملة فعلية يعني يو جملة ما اسمي نعم جملة ما جنان اسمية يو فعل نعم ده جملة فعلية كنا فهو قتل فهو كم جملة اسمية وانت ده فاتك إندي سنة الفا ورابط لجواب وجوبا يكون جواب جملة اسمية يجب هو ما في معرفة مبتدا قدير خبر ده جار مجرور تعلق بقدير لأن الجار مجرور من كفيت جنة في غمز ديما في خبر ديما يجب من كفيت تاني ترى قام جملة ستي مال تاني اسمية وانت ده Jumlaan ismiyyaan jawaaba sharti taate jechuudha. Dirqama maaltu qaba faatiin qindaa'u qaba jechuudha. In kuntum tuhibbuna Allaha ittabi'uuni jechuun hin dandeenyu. Maaliif jumlaan maal taate jirti? Jumlaan xalabiyyaa waan taateef jumlaan xalabiyyaa guutaate shartii ta'u dirqama faayitti qindaa'u yookiin waan faatii irraa bakka buutti qindaa'u qabdi. Kanaaf ismiyyatun xalabiyyatun obiyyaamiti obimaa obiqad obilan obittafis lanii faa yoo qabaattes ilmaa yoo qabaattes dirqama qabaachuu qabdi jechuudha. In kuntumii maali amma kuntumii kun maali? Amma في واسمه في محل الجزم بين على انه في الشرط قال alannoo fi sharti. أكسي مرة إن كنتم تحبون الله فاتبعوني كما الفا ورابي اللي جواب على أنه على أنه في الشرط. وجوبا لكون الجواب جملة طلبية اتبعوا في الأمر مبني على حذف النون لأنه من الأفعال أمر من الأمثلة خمسة رابع مرة اتبعوا وتم فاعل أنتم ونون الوقاية والياء من المتكلم أن المفعول من السكون جملة من الفعل والفاعل ما تأتي Wujuba fi faa'ili. في محل الجزم على أنه على أنه جواب شرط. جواب الشرط ذلك شرطيني. أكسي آية وما تفعلوا من خير وما تفعلوا لا وما يفعلوا من خير فلن يكفرون جنة وما يفعلوا من خير فلن يكفروا أما ستي مالي فاتك انديسني Onniti لنك انداير amma lani tuni qindaa'e moo لا فاتي وينك انداير وان قبول waan lani qabuuf. اسمية طلبية وبجامدي وبما وبلن وبالتنفيذ جنة ما يقبل جوابني يقولون لن يقبل الفيس دير كم فاتك انداو جنة ترى وما يفعلوا من خير فلن يكفروا وان جوابني لن يقبل الفيس فاتك انديس قبل دير كم فلن جنة جو ما دم في الشرط ما اسم الشرط يفعلون في المضارع مجزوم بما على انه في الشرط ما ترى قدر Amma luni irraa نو يرى من خير جار متعلق mutaalliqun يفعلون على فلن الفاء رابط للجواب ما وجوبا لكون الجواب لاقتران الجواب بلن جنان جيجو يكفروا في المضارع مجزوم بلن على انه على أنه على أنه في شرط. يكفروا لك يكفرون في المضارع منصوب بلن جقدر وعلامة النصب السنون تو علامة النصب السنون. السنون والجملة ترى برد به يكفرون في المضارع مغير صيغة بره أو تنا بالفعل بر والجملة من الفعل مغير ونائب فاعله في محل الجزم على انه على أنه جواب الشرط جواب الشرط ديفيد جواب الشرط هذه الجملة جملة أما وني فاتك ما دائما waggaa duraa inneen mahalli isaa mubtadaa innee immoo ما مصدق ma mubtadaa وقوم ما مصدق ونه أين خبرته Khabara gaa akkuma feene jechuudha yoo feene jumlaa يو فين جملة والجملة من فعل الشرط والجملة الشرط في محل الرفع خبر مبتدا إن قلنا أن جملة الشرط تكون خبرا وهذا أو جملة الجواب في محل خبر مبتدا إن قلنا أن جواب الجواب تكون خبرا وهذا أو جملة الشرط والجواب تكون خبرا مع بعض إن كنا قلنا جملة الشرط والجواب تكون معا خبرا معا جنان أما قرأت رجما كم جنان في الشرط في الشرط جمهوري في الشرط تهاي جرا أما يولي جونس بريدهم Ugu kalaamni uga takka malee ni guutama. Hin guutamu jechuudha. Amma gaafee maal jenni takka faatii qindaa'u qaba yookaan waan faatiirra bakka bu'u qindaa'u qaba. Faatiirra maaltu bakka bu'e? Izaa fujaa'ina. Kanaaf wata khuluqul faa'iza al-mufaaja'a ta'in tajuud izaa lanaa mukaafaa jenne deemnu malee khulaasa kanatti. Faatiirra bakka ni buuti izaan fujaa'iyyaan maal ta'uu keessatti raabita ta'uu keessatti jechuudha. Oo biizal fujaa'ii takka izaa fujaa'iyyaa qindaa'u qaba. Faatiirra bakka buutee izaa fujaa'iyyaa maal taatee nuti raabita taatee nuti jechuudha. Fakkeenya olaal in tusibuhum sayyi'atun bimaa qaddamat aydiihim إذا هم يقنطون أما ست فإذا هو يجي هكا هنا كنا بر وإن هذا كنا كنا يجي إذا هم يقنطون ست مير رابين إيش amma gaa amma kaa جملة اسمية هذه جبت jumlaan ismiyyaan جملة شرط جملة جواب اسمية هذه جبت يقنطون في محل رفع خبر مبتدأ. ها. Idaatuna ka jumlaa khabartaati. Akkasii miti? Idaatanaatu jawaaba isaa wanta jechuudha. Izaan raabita izaan raabita ta'a jechuudha. Izaan gartee maal jennaan? Raabitatu wujuuban jennaan kaa. لكون الجواب جملة اسمية جنة هم ما لا في ما ربي مبتدا يقنطون في مبتدا مرفوع علامة في ثبوت النون والجملة من الفعل والفاعل في ما خبر مبتدا على التأويل المريد إذا هم قانتون تعمل والجملة من المبتدا والخبر في محل الجزم. الجزم. بإن إن يجعل مبتدا على أنه على أنه جواب شرطي jennaan jechuudha. Kanaaf yooni jawaabni kun bakka torba dhufee bakka torba kana dhufee maal ta'u qaba? Dirqama faatti qindaa'u qaba yookiin waan faatti irraa bakka bu'u isaa fujaayyatti qindaa'u qaba jechuudha. Ismiyyatun xalabiyyatun obijaamiti obimaa obilaan obigad obitanfiisi bakkeen sanitti jechuudha. وذكر صاحب الأجرومية في الجوازم كيفما كتب تمر ناو كيفما تفعل أفعل والجزم بها مذهب كوفي ورا كوفاتي تسيرن جزما خنا بس ديسه جو نغرتي خلافة ورا جرو جچو بس ديسه نغرتي أبان متيما كن جچو كيف ما تفعل جدما ما جنس كيف ما تفعل أفعل جا كيف ما اسم شرط جازم الأول في الشرط والثاني جواب تفعل في المدار مجزوم بكيف ما على أنه في الشرط أفعل في المدار مجزوم بكيف ما على أنه جواب شرط والركوفة سنجز ما مذهب الركوفة يفرع ولم نقف لها على شاهد وام فشاهد بقدر بربانتي dhabnee je min kalaamil arabi kalaama arabaa rashaayid itti barbaanee dhabne kanaafi firraa dhiifnee je yuzillu bil aljazmi jechuun gartee hargaa goonoo jala aljazmi jechuun wal gaalibu maji'uhaa istifhaama yeroo guddaa keefa maal dhufti jenne istifhaama dhufti gaa alaa haal alaa shay jechuun keefa haala kan jennu haa keefa haalu kan jennu haala gaafatuudhaa dhufti isii waa jazamtu hedduun agarree mazaawwarra koofaatu isiin jazama abbaan jiru saniif lakkaa'ee haasii kun kitaabni maaliif godhe firraa dhiise jechuudha jechuudha. وقد يجزم بإذا كده تك تك بس إذا نجزم دي بر مال خيتي في شيء في شيء خاصة في شيء خاصة شيء أو خيت وإذا تصيبك خصاصة فتحملي استغني ما أغناك ربك بالغنى وإذا تصيبك خصاصة فتجملي سنيرة فتحملي سنيرة لا استغني ما أغناك ربك بالغنى يكون أنك ربي واسع كان ما قولي درما بربادي جل وإذا تصيبك خصاصة يوم مسكين ما سدفته بيلتي سمدته فتحمل يكون أبسي يكون فتصبر أبسي تبدل كيجو نيورفا أما اللي فتجملت نيور ديفما فتجمل يكون babbareeffadhutu deema namni sirriitti akka hin beekne. Hamtuu ta'e mul'isee. Fuula kee dhiqadhu babbareeffadhu deemee jechuudha miskiinummaa namarra mul'isaa hin deemin jechuudha. Amma shaayinni keenya maal hima wayizaa tusibka khasaasatun. وإذا كانت إذا kuma أنا jina جزم يجو. إذا كانت في تصيب أنا جزم. Izaa kanaatu maal jechuudha ismu jartii ismu jartii amma zarfii kaamtii mire maanaa maaliif keessaa qabdi ammas. معناه معناه إني كيسا قبدي اسم شرط جازم ولا ولا في الشرط الثاني جواب الشرط بما بالنسبة لسبب الزمنية تو تصف فعل مضارع مجزوم به على أنه فعل شرط فتجملين مالتا فتجملين جمع الفاء رابط لجواب إذا وجوبا لقول جواب جملة طلبية جو تجمل فعل ولا تجملي يبر فعل أمر مبني على السكون وحرك وحرك لضرورة النصب. لكافية الشعر إذا وفاعله زمن وجوبا تقديره أنت والجملة من الفعل والفاعل أنت كثيرا من في الجزم إذا على أنه على أنه جواب جواب الشرط. إذا على أنه جواب الشرط تاعي. قبل كده.